السلام علیکم ورحمۃ اللہ۔ دوستو، جیویں جو تہاکوں معلوم ہے، اساں ہک چھوٹی جئی کاوش کر کے غریب لوگاں دی مدد دے واسطے ہک چینل بݨائی پئے ہیں۔ اڄ ساکوں محمد زبیر دی طرفوں ہک اینجھے گھر the information ملی ہے، ݙسایا ڳئے کہ ݙو میاں بیوی ہن، اللہ دی قدرت ہے، انہاں دی کوئی اولاد وی نہیں تھئی تے ٻہوں کسمپرسی دی حالت وچ زندگی گزرین پئن۔ انہاں دے نال ملاقات کریندے ہیں تے تہاکوں وی ملویندے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ خیریت ہے؟ خوش رکھے۔ ٻہو، آؤ، ٻہو۔ جی ہاں۔ ٻہو، ماشاءاللہ، بڑی خدا خوش رکھے۔ بڑی مہربانی، تساں آ ڳئے، اللہ چنڳائی کریسی، انشاءاللہ۔ خدا رحم کرے۔ اساں آئے ہیں تہاݙے نال ملݨ واسطے، زبیر ݙسائے۔ مہربانی، مہربانی۔ محمد زبیر ساکوں آگاہی ݙتی ہے، میاں بیوی ہن۔ جی، جی، مہربانی۔ انہاں دی اولاد وی بالکل ٹھیک ݙسیس تو، تہاݙی مہربانی۔ اساں ایں سلسلے وچ آئے ہیں، جیڑھا کجھ اساں کریں تھیندے تہاݙے نال تعاون ہی کروں۔ ٹھیک ہے۔ تے تہاݙی آواز وی بݨوں، ݙوجھے لوگیں تک وی تہاݙی آواز ونڄے۔ مہربانی۔ تے تساں ہݨ اپݨا ݙسیسو، گزر اوقات کیویں کریندے ہو؟ گزر اوقات سائیں ایہو ہے، ساݙا کوئی اوقات کائنی ٻیا۔ اساں اللہ دے ناں تے گھندے ہیں ایں چوک دے اتے۔ اچھا۔ شام کوں آن کے اپݨا روزی بݨیندے ہیں۔ صحیح۔ کوئی اوقات کائنی، نہ ساݙا پتر ہے، نہ ساݙی کوئی دھی ہے، نہ ساݙی کوئی زمین ہے، نہ میݙا بھرا ہے، نہ چاچا ہے۔ اچھا، نہ کوئی بھائی ہے تہاݙا، اولاد ہی کائنی تھئی، دھی وی پتر وی کائنی۔ اللہ دے بغیر ٻیا آسرا ہی کوئی نہیں۔ اللہ۔ ایہو صرف ایں چوک دے اتے ونڄ کے کہیں نہ کہیں کوں سوال کریندے تے اپݨا گزارا کریندے۔ اچھا، اچھا۔ جی ہاں، ساݙا اوقات ایہو کوئی۔ اللہ سئیں بہتری کریسی، انشاءاللہ۔ اساں تہاݙے نال پورا تعاون کریسوں چینل دے تھرو، تے تہاݙی آواز وی بݨسوں لوگیں دے واسطے۔ بھئی جتھاں لوگ ݙوجھے نال تعاون کریندن، سارے غریب لوگ ہن، اتھاں انہاں نال ہی تعاون کرو۔ اساں ݙاݙی کنے وی پچھسوں، ݙاݙی تہاݙی عمر کتنا ہے؟ 80 سال ہوسی۔ اچھا۔ اولاد کائنی تھئی تہاݙی؟ سوند کیتے کائنی۔ اچھا۔ اے گھر وچ بجلی ہے تہاݙے وچ؟ کائنی۔ بجلی کائنی؟ بجلی کائنی۔ رات ݙینہہ گھر وچ ݙوہیں میاں بیوی رہندے ہو؟ ٻیا کوئی کائنی، اللہ کرے۔ کوئی کوئی نہیں۔ اچھا۔ اتنا کوئی نہیں در چلائیندا جو ویلی یا بس۔ ہائے، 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 ہائے۔ یعنی ہاں، جیویں آہدے پئے ہو، کوئی دھی پتر ہووے ہا، کوئی دروازہ آن کھولے ہا، کوئی آن ملے ہا۔ کوئی الوائے چا، پکائوں آپ، ردھوں آپ، کھاؤں آپ۔ ہاں، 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 ہاں۔ بیمار پئے۔ دوستو، تساں ہݨ سمجھدے پئے ہوسو اماں جی دی ڳالھ۔ آہدی پئی ہے کوئی اولاد کائنی، کوئی آ کے دروازہ ساݙا کھڑکاوے ہا، کوئی آ کے ملے ہا، کوئی ساکوں نانا نانی، ݙاݙا ݙاݙی سݙے ہا، کشے کائنی۔ آہدے پئن اے 80 سال دی عمر جو تھی ڳئی ہے، اساں خود جیڑھا کریسوں، کھاؤسوں، پکیسوں، آپ اپݨی ہمت دے نال پکیسوں، کریسوں۔ تے ساݙی تساں کنے ریکویسٹ ایہا ہے، جتھاں ٻنہیں لوگیں دے نال تعاون کریندے ہو، ساݙے انہیں غریب لوگیں نال وی تعاون کرو، ساݙے چینل کوں سپورٹ کرو، تاکہ اساں لوگیں دی مزید آواز بݨوں۔ اساں کوشش کریندے پئے ہیں، اساں کنے جیڑھا کجھ تھیندے اساں کروں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔